ساجد بھائی، ہک میکوں سوچ آئی ودی ہے۔ سوارا بھائی، تہاکوں کیڑھی سوچ آئی ودی ہے؟ میں الیکشن لڑداں، کوئی میکوں ووٹ ݙیسی سہی؟ ووٹاں اچ، توں ووٹاں اچ اڑدا ہیں؟ تیکوں پتہ ہے سہی، ہوش اچ ٻیٹھے ہیں، آہدا کیا ٻیٹھیں؟ میں ہوش اچ ٻیٹھاں، الیکشن لڑݨا چاہناں، میں ہوش اچ ٻیٹھاں۔ دھمی نال ساکوں بُجھا نال اٹھائے۔ ݙوجھے واری اساں بھاڄی منگوں تاں ساکوں ݙوئی سر اچ لڳدی ہے۔ جتھوں توں تے میں کٹھے ٹپدے پئوں، کتے ساکوں بھونکدن۔ توں ووٹاں اچ اڑدیں، ساکوں کون ووٹ ݙے؟ ڳالھیں تاں تیریاں ٹھیک ہن، وت وی میݙا شوق ہے، ایہ پورا کریندے ہیں۔ سوارا بھائی، تساں بہتر ڄاݨدے وے، اساں کہیں دکان تے ونڄوں، او ساکوں ݙیکھ کے شٹل سٹ ویندے۔ وت بھئی متاں ادھار گھنݨ آ ڳیا ہووے۔ تے اساں کہیں روڈ توں ٹپوں تاں کہیں کوں اساں جھلی ݙیوں تاں او موٹر سائیکل کوں ریس ݙے ویندے، متاں چاوݨے پووے۔ ساجد بھائی، ہک دفعہ ݙے، الیکشن ہک دفعہ لڑݨ ݙے۔ وݙا توں الیکشن لڑݨا۔ اٹھی، دماغ مکر مردا، اٹھی، اٹھی۔ گوا میل، چل۔